70تىن ئارتۇق دىنىي رەھبەر بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ئۇيغۇرلار ئۇچراۋاتقان باستۇرۇشنى يەھۇدىي چوڭ قىرغىنچىلىقىدىن بۇيانقى ئەڭ قەبىھ ئىنسانىي پاجىئەلەرنىڭ بىرى دەپ ئاتىدى ۋە مەزكۇر زىيانكەشلىكتە قولى بار خىتاي ئەمەلدارلىرىنىڭ چوقۇم جاۋابكارلىققا تارتىلىشى كېرەكلىكىنى تەلەپ قىلدى. مەزكۇر بىرلەشمە باياناتقا ئىمزا قويغۇچىلار ئارىسىدا ئەنگلىيەدىكى بەش چېركاۋنىڭ نۆۋەتتە ۋەزىپە ئۆتەۋاتقان ئېپىسكوپلىرى، لوندون كوپتىك چېركاۋىنىڭ باش پوپى، دالاي لامانىڭ ئەنگلىيەدىكى ۋەكىلى، مۇسۇلمان ئىماملىرى ۋە يەھۇدىي دىنىي رەھبەرلىرى بار ئىكەن. ئۇلار باياناتىدا ئۇيغۇرلارنىڭ نىداسىنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇنىۋېرسال كىشىلىك ھوقۇقنى قوغداش ئىرادىسىنىڭ قانچىلىك ئىكەنلىكىگە جىددىي سوئال قويىدىغانلىقىنى كۆرسەتتى. باياناتتا مۇنداق دېيىلدى: خىتاي دائىرىلىرىنىڭ ئېنىق مەقسىتى ئۇيغۇر كىملىكىنى يوقىتىش. خىتاينىڭ دۆلەت تاراتقۇلىرى بۇنىڭدىكى مەقسەتنىڭ ئۇلارنىڭ نەسەبىنى ۋەيران قىلىش، يىلتىزىنى قۇرۇتۇش، رىشتىسىنى ئۈزۈۋېتىش ۋە كېلىپ چىقىش مەنبەسىنى ۋەيران قىلىش ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. پارلامېنت ئەزالىرى، ھۆكۈمەت ۋە قانۇنشۇناسلارنىڭ بۇنى تەكشۈرۈش مەسئۇلىيىتى بار. دىنىي رەھبەرلەر باياناتىدا يەنە يەھۇدىي قىرغىنچىلىقىدىن كېيىن ئوتتۇرىغا چىققان «ھەرگىز قايتىلانمىسۇن» دېگەن شوئارنى قايتا-قايتا تەكرارلاپ ئېيتىدىغانلىقىنى بىلدۈردى ۋە مۇنداق دېدى: بىز پەقەت ئادالەت ئۈچۈن چاقىرىق قىلىمىز. بۇ جىنايەتلەرنى تەكشۈرۈش، مەسئۇلىيەتنى سۈرۈشتە قىلىش ۋە ئىنسانىي قەدىر-قىممەتنى ئەسلىگە كەلتۈرۈش يولىنىڭ بەرپا قىلىشىنى تەلەپ قىلىمىز. ئۇلار يەنە مەكتۇپتا مەدەنىيەت ئىنقىلابىدىن بۇيانقى دىن ياكى ئېتىقاد ئەركىنلىكىگە قىلىنغان ئەڭ ئېغىر باستۇرۇشقا دۇچ كەلگەن دەپ تەسۋىرلەنگەن تىبەت بۇددىستلىرى فالۇنگوڭچىلار ۋە خىتاي خىرىستىيانلار بىلەن ھەمكارلىشىدىغانلىقىنى ئىپادىلىگەن. 4-ئاۋغۇست كۈنى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ئۆزىنىڭ تىۋىتتېر بېتىدە ۋىدېئولۇق نۇتۇق سۆزلەپ، ئۇيغۇرلار مەسىلىسىنى ئالاھىدە تەكىتلىدى ھەمدە بۇنىڭ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدىكى مۇھىم نۇقتىلارنىڭ بىرى ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم ئەسكەرتتى. ئۇ سۆزىدە، ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان پاجىئەلەرنىڭ مۇشۇ ئەسىردىكى ئەڭ زور ھەقلەر دەپسەندىچىلىكى ئىكەنلىكىنى، شۇ سەۋەبتىن ئۆزلىرىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى زۇلۇم ۋە باستۇرۇش ھەرىكەتلىرىگە چېتىشلىق بىر قىسىم شەخسلەر ۋە مۇئەسسەسىلەرگە جازا ئېلان قىلغانلىقىنى، بۇنىڭدىكى ئاساسىي مۇددىئانىڭ خىتاي ھۆكۈمىتى ئىجرا قىلىۋاتقان مەجبۇرىي ئەمگەك، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش دېگەندەك بىر قاتار قەبىھ قىلمىشلىرىغا چەك قويۇش ئىكەنلىكىنى بايان قىلغان. شۇ كۈننىڭ ئۆزىدە كانادا پارلامېنتىنىڭ ئەزاسى گارنېت جېنىس ئۆزىنىڭ فېيسبۇك بېتىدە كانادا پارلامېنت بىناسىدىكى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئۇيغۇرلار ھەققىدە سۆزلىگەن نۇتقىنى ھەمبەھىرلىدى. ئۇ نۇتقىدا ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان پاجىئەلەرنىڭ ھەقىقىي مەنىدىكى قىرغىنچىلىق ئىكەنلىكىنى بىر نەچچە جەھەتتىن چۈشەندۈرۈپ، شەرقىي تۈركىستاندىكى ۋەقەلەر ئىرقىي ۋە مىللىي ئالاھىدىلىكنى باھانە قىلغان بىر قېتىملىق قىرغىنچىلىقنىڭ مۇشۇ مىنۇتلاردا داۋام قىلىۋاتقانلىقىنى كۆرسەتمەكتە، دېدى. شۇنداقلا كانادا ھۆكۈمىتىنى ھازىرقىدىنمۇ كۈچلۈك بولغان تەدبىرلەرنى ئېلىش ئارقىلىق ھەرگىز قايتىلانمايدۇ دېگەن تارىخىي ۋەدىنى ئەمەلگە ئاشۇرۇشقا چاقىردى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ پىرېزىدېنت قارارنامىسى ئىمزالاپ، ئامېرىكا شىركەتلىرىنىڭ خىتاي يانفون دېتاللىرى، تىك توك ۋە ئۈندىدار بىلەن ئالاقە قىلىشىنى چەكلىدى. ئاقساراي مەخسۇس بايانات بېرىپ، تىك توك ۋە ئۈندىدار قاتارلىق خىتاي ئەپلىرىنى چەكلىگەنلىكىنى جاكارلىدى. كەلگۈسىدىكى 45 كۈن ئىچىدە تىك توك ۋە ئۈندىدارغا ئائىت بارلىق قارارلار كۈچكە ئىگە بولىدىكەن. تىك توك ۋە ئۈندىدارنى چەكلەش ھەققىدىكى باياناتلاردا خىتاي شىركەتلىرى ياساپ چىققان ۋە ئىگىدارچىلىق قىلغان ئەپلەرنىڭ ئامېرىكىدا تارقىلىشى ئامېرىكىغا دۆلەت بىخەتەرلىكى، تاشقى سىياسىتى ۋە ئىقتىسادىغا تەھدىت ئېلىپ كېلىۋاتقانلىقى، شۇڭا تىك توك ۋە ئۈندىدار ئېلىپ كەلگەن تەھدىتلەرگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈش كېرەكلىكى تەكىتلەنگەن. باياناتتا يەنە خەلقىمىزنىڭ بىخەتەرلىكىنى قوغداش ئۈچۈن تىك توك ۋە ئۈندىدار قاتارلىق ئەپلەر كەلتۈرۈپ چىقارغان تەھدىتكە قارشى تەدبىر قوللىنىمىز دېيىلگەن. ئامېرىكا 1979-يىلى بېيجىڭ ھۆكۈمىتىنى خىتاينىڭ بىردىنبىر ۋەكىلى دەپ ئېتىراپ قىلغاندىن بۇيان تۇنجى قېتىم ئامېرىكىلىق بىر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى تەيۋەننى زىيارەت قىلدى. ئامېرىكا 41 يىلدىن كېيىن تۇنجى قېتىم سەھىيە مىنىستىرى ئالېكس ئازارنى تەيۋەننى زىيارەت قىلىشقا ئەۋەتتى. ئامېرىكا سەھىيە مىنىستىرى ئالېكس ئازار ۋە ئۇنىڭ ۋەكىللەر ئۆمىكى شۇ يەر ۋاقتى چۈشتىن كېيىن سائەت 4تىن 48 مىنۇت ئۆتكەندە پايتەخت تەيبېيدىكى سۇڭشەن خەلقئارا ئايرودرومىغا كەلدى. ئازار 3 كۈنلۈك زىيارىتى جەريانىدا تەيۋەن رەھبىرى سەي ئىنگېن، شۇنداقلا ھەرقايسى مىنىستىرلار ۋە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار بىلەن سۆھبەتلىشىدۇ. خىتاي ئامېرىكىنى بىر خىتاي پىرېزىدېنتىدا چىڭ تۇرۇشقا ۋە تەيۋەن بىلەن بولغان ئالاقىنى توختىتىشقا چاقىردى. لىۋاننىڭ پايتەختى بېيرۇتتا يۈز بەرگەن نامايىشتا بىر ساقچى قازا قىلدى، كەم دېگەندە 200 ئادەم يارىلاندى. يەنە بىر تەرەپتىن، لىۋان ئۇچۇر مىنىستىرى مىنال ئابدۇسەمەت ئاممىدىن كەچۈرۈم سوراش ئارقىلىق خىزمىتىدىن ئىستېپا بەردى. لىۋان ئۇچۇر مىنىستىرى مىنال ئابدۇسەمەت بېيرۇت پورتىدا 158 ئادەم قازا قىلغان ۋە 6000دىن ئارتۇق ئادەم يارىلانغان شىددەتلىك پارتلاشتىن كېيىن خىزمىتىدىن ئىستېپا بەرگەنلىكىنى ئېلان قىلدى. ئۇ تېلېۋىزىيە نۇتقىدا، بېيرۇت پورتىدا ئاپەت يۈز بەرگەندىن كېيىن كىشىلەرنىڭ ئۈمىدىنى قاندۇرىدىغان ھېچ نەرسە قالمىدى. مەن ھۆكۈمەتتىكى ئورنۇمدىن ئىستېپا بېرىمەن، دېدى. شۇنىڭ بىلەن بىرگە، لىۋاندىكى بېيرۇت پورتىدىكى پارتلاشتىن كېيىن ئىستېپا بەرگەن پارلامېنت ئەزالىرى بەشكە يەتتى.